بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہوں آپ کا اپنا جام عمران اور آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل جام عمران آفیشل۔ تے میں ہوں جام حنیف ولاگ۔ آج ہم آپ لوگوں سے کچھ پوچھݨ آئے ہیں۔ ہاں بھائی، آپ لوگوں سے کچھ ڳالھیں پوچھنی ہے۔ ہم نے بیٹھک تیار کر لی تھی اور حویلی بھی ݙیوانی ہے، تو اس کے بعد ہم کیا کرنے والے ہیں؟ ایک بڑا سا گیٹ لگوانے والے ہیں۔ تو دوستو، اب ہم چلتے ہیں آپ کی طرف۔ تو آپ کچھ ݙسائیں۔ ہاں جی، میں ݙساؤں کون سا گیٹ پسند کیا ہے؟ وہ جو ہے شہزاد بھائی ویلا منڈا والا، وہ ہم نے پسند کیا ہے۔ اچھا دوستو، خچ مچ کائنی سے مریندے تاں تہاݙے نال مشورہ ہے کہ بیٹھک ساݙی بݨ ڳئی، بیٹھک the gate لواوݨے، ہک ہے کیل تے ٻیا ہے اپݨا امب دا۔ تے ہݨ اے ݙسیسو کہ کیڑھا بہتر رہسی، تے ہوں توں بعد میں گیٹ the choice کرݨ ڳیا ہم اڄ۔ تے عمران بھائی آہدے جو میکوں ایویں لڳدا جو شہزاد بھائی ویلے منڈے والا جیڑھا نقشہ ہے، گیٹ اونجھا ہووݨا چاہیدا۔ تساں کنے اے مشورہ ہے کہ ساکوں اے ݙسیسو کہ شہزاد بھائی جیہاں ساکوں بݨواوݨا چاہیدا ہے نقشہ، او صحیح ہے یا اساں اپݨا نویں سسٹم the رکھوں؟ تساں بہتر مشورہ ݙیوݨے۔ اساں آہدوں جو اونجھا سسٹم رکھوں۔ عمران بھائی آہدے کہ میں نہیں آہدا، میں ہک ٻیا ڈیزائن چوز کیتی کھڑا ہمی کہ او وی ہک سوہݨا ڈیزائن ہے، لیکن شاید او اگر تصویر لبھ ڳئی تاں میں ہک پاسوں کھڑیساں ٻیا ڈیزائن جیڑھا میں چوز کیتی کھڑا ہمی۔ تاں لازمی ݙسیسو کہ یار کجھ دوست آہدن جیڑھی دیہاڑ اپݨا کیل ہے پئی، دروازہ ہے ابھے تے، کیونکہ بارش ایں سائیڈ کوں آندی ہے ساݙی اے۔ تاں او یکا بارش دے وچ جیڑھا کیل ہے نا، او پھنڈ ویندے۔ پھنڈدا جو ہے نا، دروازہ چھکݨ واسطے وی مسئلہ پوندے۔ ہک ساݙے گھر اڳے آلریڈی لڳا ہے۔ بالکل، او نہ ݙسدے نہ کشے جلے۔ بارش آوندی ول ڈھیر سارا مطلب کم خراب تھی ویندے۔ تے ہݨ سارے دوستیں کوں مشورہ ہی سانگر کراݨا ہے۔ ول اگر اوہو لواؤں ݙیچ ونڄے، دوست اندروں ٻیٹھے ون، ولا کیا کرنا؟ ولا تے سکݨ والی ڳالھ ہے۔ تاں دوستو، گیٹ the اچھا مشورہ ݙیسو شہزاد بھائی والا، کیونکہ ہک تاں او ہیوی گیٹ ہے پیا، کیونکہ میں ایݙے پتہ کیتے میں ساݙی اتنا ایہو تے کائنی، لیکن ول وی او ذرا مہنگا ہے شہزاد بھائی والا، کیونکہ انہیں تاں کافی خرچہ کر کھڑا ہے۔ تاں عمران بھائی دے نال سی او ڈیزائن۔ بالکل۔ پسند کیونکہ او ہے۔ اچھا، ایں جا تے لڳݨے ہیں تے ݙسایا کن سے۔ اے تھاؤں کر لڳݨے پورا پورا اوہے تک پڄ ویسے۔ اے اتھوں کنوں اے تک؟ ہاں، پورا اتھائیں پڄݨے۔ تے اساں ہݨ سوچیندے کھڑے ہیں جو کل اساں ونڄݨے۔ تے اڄ رات the video لیندے پیوں یا، ٹھیک ہے نا؟ ہݨ تھوڑی دیر تک ویڈیو اپلوڈ تھیندی پئی ہے۔ تاں تساں کیا کرݨے؟ تھئی کھڑی ہے۔ او تھئی کھڑی ہے۔ جیلے ݙیہدے پیو جلدی جلدی کمنٹ اچ کریسو کہ کیا ایہو ٹھیک ہے؟ میں کل ونڄ تے پیمنٹ جمع کراوݨی ہے تے will get the مکئی آوݨے۔ تے جیڑھا تساں چوز کرݨے، تہاݙے یار دوستاں دی رائے ہوݨی چاہیے کہ دوست کیڑھی چیز کوں پسند کرن۔ ایندی فرمائش تاں شہزاد بھائی والی ہے، تے میݙا ہک علیحدہ ہی سسٹم، میں ہک ٻیا چوز کیتی کھڑا ہمی، لیکن یار نہ یار، میں کہیا چلو دوستاں نال وی اڄ مشورہ کر گھدا کہ تیݙے دوستاں کنے۔ جی بالکل، جلدی پسند والی ڳالھ ہے۔ ݙساؤ تے کل میں ویندا پیاں ولا۔ تے ایندا وی اگر کوئی ہووے تے ایندا وی ݙسا ݙیسو، اینکوں کیڑھا لواوݨا چاہیدا ہے۔ اے چیز، ݙوہیاں چیزاں ساکوں لازم ݙسیسو، توں کیا آہدیں ہݨ؟ بالکل، ہݨ اینڈ پہ کرݨے ہیں، کیونکہ اساں ویڈیو لڳ ڳئی ہے، تساں جلدی جلدی کمنٹ ݙسا ݙیو کہ کیڑھا گیٹ ہووے، میݙا ݙسائے، ایندا نہ ہووے۔ ٹھیک ہے۔ بالکل۔ تے ہݨ ملسوں نویں ویڈیو وچ، اپݨا خیال رکھیسو۔ اللہ حافظ۔